عندنا اطباء، رانا نكونوا في الاطباء، وصدقوني رانا عندنا اطباء بطالين راهم قاعدين، عندنا اطباء اللي راهم قاعدين. المشكل هو ايضا في السياسة الصحية وكيفية توزيع الاطباء على المستوى الوطني وكيفية بناء هذه المصحات. للاسف تصرفنا تصرفات في هذه السنين اللي كسرنا البنية الحقيقية التحتية لدولة قوية.